السلام علیکم، میں راشد لطیف، تساں دے یوٹیوب چینل راشد سرائیکی۔ امید ہے تساں سارے خیر خیریت نال ہوسو۔ جیڑھے ساݙے چینل تے نویں نویں آئے، ساݙے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو، نال بیل آئیکن دی گھنٹی کوں دبا ݙیو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچدی رہے۔ تاں ہݨ کرݨ پاسے اساں ویڈیو شروع۔ بریک لا ݙے۔ اتھاں آئے ودے سے جھنگی والے کھوہ تے، اتھاں تھیندی پئی کپاہ دی فصل، مزدور آئے ودے ہن، کپاہ ساݙی پروں لاتھی ہے تے اساں کپاہ دا وزن کرݨ آئے ودے سے۔ کپاہ دا وزن کر کے ولا انشاءاللہ نواں ولاگ بݨیندے پاسے۔ جیڑھا ولاگ ہے پیا، اے ٻہوں انٹرسٹنگ اور وی آئی پی ولاگ تھیوݨ والا۔ ایندے وچ اڳوں فنی ویڈیو لیسوں۔ تے نال ہݨ اے کاشف بھرا کیمرہ مینی کریندا کھڑے، کیمرہ مین جیڑھا کرا کھڑے نا کاشف بھائی ہے۔ تاں ایندی پہلوانی تہاکوں ݙکھیندے سے، کپاہ دا گٹو لاتھن تے اتھوں تک انہیں دا وزن جیڑھا ہے پیا، اے اپݨا ہک گٹو لاتھے، 35 کلو دا گٹو لاتھے تے اوندا وزن ہے 35 کلو، ݙیہدے سے کاشف بھائی چا سڳدا یا نہیں چا سڳدا۔ ایندا اپݨا کل وزن ہے، ایکوں تولے سے ایندا 16 کلو وزن ہے۔ گٹو 35 کلو دا، ݙیہدے سے چا سڳدا یا نہیں چا سڳدا۔ ݙلدے سے ہݨ اساں ایندا وزن کریندے سے۔ تاں ہݨ ݙلدے پاسے کاشف بھائی دے کولو، او اݙو پروں ڳیا کھڑے گٹو تے، تاں او وزن اپݨا 35 کلو ہے، ݙیہدے سے وزن چا سڳدا یا نہیں چا سڳدا۔ تاں اے سامݨے کھڑے تھیا، گٹو اے چیسی، اے والا گٹو چیسی، اے 35 کلو نہیں، میکوں لڳدے اے تھوڑا گھٹ ہے، پرلا چا او زیادہ ہے۔ پرلا گٹو چیسی اوندے تے، اچھا چلو ݙیہدے سے اے کتنا ہے، ایکوں چیندے سے۔ ایندی پہلوانی ݙیہدے پاسے اے چا سڳدا یا نہیں چا سڳدا۔ چل چا توں۔ شاباش۔ شاباش۔ ڄݨے کنے گٹو نہیں چویج آیا۔ کوشش کیتی پئے، مونڈھے تے رکھے سی، پاݨی چ ونڄ، بس لہا سٹ، پروں ڈھویندے۔ پہلوان کی پہلوانی دیکھو۔ اڄ وی منیندے سے، ہݨ وی، اڄاں تاڑی وی ایجھے پہلوان ودن جیڑھے وزن چا سڳدے، بس سٹ۔ اے پہلوان دی پہلوانی نال ݙیکھو، اے اپݨی ساری کپاہ ویٹ سٹیسی۔ پہلوان جیڑھے منہ نال، سوہݨے منہ نال کپاہ ویٹی سی، ولا او منہ نال اپݨے ولا کپاہ پیندا پئے۔ ایجھے وی پہلوان ودن اتھاں جیڑھے کپاہ کوں پینن، ولا اوکوں ویٹ سٹن، وزن چا نہیں سڳدے۔ ایں تاں میکوں آکھے میݙی ویڈیو ݙول بݨا، میں پہلوانی ݙکھینا۔ میں آکھے میں توں ہلا او گٹو چا، جیڑھا ساوا گٹو کھڑے، اے گٹو چا، اے گٹو تے پچھے پتہ لڳسی پچھے توں پہلوان ہیویں یا کون ہیویں۔ لیکن نہیں، اے جیڑھا نا چھوٹا گٹو چاتے سی، ول وی کپاہ ویٹ سٹیسی، کپاہ صحیح سی نہیں۔ ہݨ اساں کپاہ پا گھنوں، کپاہ پا کے ولا اڳتے تک ولاگ ݙکھیندے سے۔ فائنلی ویورز، 10 توں 15 منٹ لا کے کپاہ اساں پا گھدی سے، صاف ستھری کر گھدی سے جا، تے گٹو پاتی کھڑے، ولا چاتی کھڑے کپاہ دا گٹو۔ تاں پہلوان، اے پہلوان حد کر چھوڑیے۔ کپاہ چاوݨ دی وجہ کنوں کپاہ ساری زیان کر چھوڑسی، کݙیا شݙیا تھی ڳئے نال کپاہ چ۔ ولا اڳوں ویچݨ تے کیونکہ مشکل تھی ویندی نا، اے وجہ کنوں۔ لیکن ساݙی جیڑھیاں فصلاں کپاہ ایں چݨی نے، کپاہ مزدور چݨی نے، ایں دے وچوں حالا تک پاݨی اتنا کھڑے تھئے کپاہ دے وچ، تہاکوں نظر آندا پیا ہوسی، پاݨی ٻہوں سارا کھڑے تھیا بے تحاشا۔ ولا ݙیکھ کے ہک دفعہ چاتی آندے۔ ہݨ بالکل مونڈھے تے لݙی کھڑے، ایویں بس ڈھوا نہ سٹے پاݨی دے وچ۔ ویور، تہاکوں ہک ٻئی مزے دی ڳالھ ݙساواں، اے جیڑھا رقبہ ہے کپاہ دا، اڈھائی کماہ رقبہ ہے، ݙو کماہ تے ٻیا ہک ادھا کماہ رقبہ ہے، جیندے وچ او کپاہ تھئی ہے۔ ہݨ چݨی نے کپاہ اے ہویا تے تہاکوں ݙسا ݙیواں کتنی تھئی ہے۔ ہک ہلا او گٹو تھئے، ٻیا اے گٹو تھئے، ٻیا اے پئے، ٻیا اݙو لاتے، یعنی کہ چار گٹو اتھاں پئن تے ہک گٹو اتھاں پروں لاتے تھئے موٹر سائیکل دے کولوں ݙیکھو۔ بس صرف اے پنج گٹو، کم از کم میݙے اندازے وچ وزن تھیسی صرف 1.5 مݨ تھیسی، زیادہ زیادہ تھیوے 1.5 مݨ۔ اڈھائی کماہ کپاہ دا وزن صرف 1.5 مݨ۔ او وی میݙا صرف حالے اندازہ ہے، تولی کون سے، جیلے تولیسوں ولا وزن دا پتہ لڳ ویسی کتنی تھیندی ہے۔ اساں حالے ایسے چکر لاوݨ، اساں ݙیکھوں مزدور کپاہ چݨدے ودن یا چݨ کے واپسی ول ڳن۔ اتھاں ایسے ݙٹھے سے مزدور کپاہ چݨ کے واپسی ول ڳن۔ تاں ہݨ ویندے پاسے گھر دو، گھر ویسوں کانٹا چاسوں، کانٹا چا کے ولا آسوں اتھاں وزن کریسوں، تاں ݙیکھسوں کتنا تھئے۔ فی الحال اساں ویندے پاسے گھر دو۔ ویورز، کم کار کر کے فی الحال ہݨ واپسی والا ہے۔ تے کم کار ٻہوں سارے ہن، حالے تک تساں ݙیہدے پئے میݙے وال سارے بگڑے دے، ڈرائیونگ تے ودا رہ ڳیا۔ تے ہݨ آن فارغ تھیا، میں کہ چلو بس ویڈیو مکمل تھی چکی ہے، ویڈیو دا کر رہے سے اینڈ۔ امید ہے کہ اڄ دی ویڈیو ساݙی تہاکوں پسند آسی۔ جے ساݙی ویڈیو تہاکوں پسند آسی، چینل کوں سبسکرائب کرو، نال بیل آئیکن دی گھنٹی کوں دبا ݙیو تاکہ ساݙی ہر نویں آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچ رہے۔ تب تک کے لیے اللہ حافظ۔